إخوان المتابعين، أهلا ومرحبا بكم على قناتكم بنفات. أهلا بكم في فيديو جديد. ففي هذا الفيديو سأقوم بوضع نشر فيديو صراحة وجدته في اليوتيوب، وبه صراحة معلومات كثيرة. هو يخص سيدة قامت باستغلال عامل الدراسة من أجل تحقيق حلم الهجرة إلى كندا، وحيث أنها استغلت هذا العامل لربح الوقت. فهذه صراحة قامت بفكرة جيدة، وهي بالتالي في هذا الفيديو تقوم بشرح كل المراحل وكل المعلومات. صراحة هو فيديو رائع، فيديو طويل نوعا ما، لكن به معلومات رائعة جدا لكل من هو مهتم بمسألة الهجرة. فالمرجو إكمال الفيديو إلى الآخر، لأن فيه معلومات رائعة جدا أنا أعجبني بشكل كبير، وصراحة أردت أن أشاركه معكم. رابط الفيديو الأصلي سأضعه أيضا في الديسكريبشن لينك لحفظ حقوق ملكية الفيديو لصاحبه الذي وضعه. فأنا سأقوم بوضع رابط الفيديو الأصلي في الديسكريبشن. فالإخوان، لكي لا أطيل عليكم لأن صراحة فيديو طويل، ولكن أنصحكم بالمشاهدة لأن فيه معلومات كثيرة جدا. وفي نهاية الفيديو، من لم يفهم الشيء أو لديه استفسار في هذه الأمور التي قالتها هذه السيدة، يمكنكم كتابتها في التعليق وسأجيب عنها. نبدأ الآن مشاهدة الفيديو. مرحبا بك الأخت مريم. هل ممكن تعرفينا بنفسك؟ Oui, bien sûr. Donc voilà, je me présente. Je m'appelle Mariam. Ça fait 3 mois que Rani hna au Canada comme étudiante étrangère, accompagnée de mon conjoint. Donc voilà, on a fait la procédure la plus rapide, c'est les études. Donc voilà. الأخت مريم، سؤال آخر. يعني كي جيتي هنا لكندا، اسكو جيتي باش ديري لا فورماسيون وتعاودي تولي للبلاد، ولا جيتي باش ديري فورماسيون باش تدي لا ريزيدونس؟ Bon, bien sûr كي جينا لهنا باش ندير لا ريزيدونس. Je pense pas كاين اللي يحب يخلص 20000 دولار باش يعاود يولي للجزائر. نو، مي كاين دي فورماسيون باغ اكزومبل تاع 5000 دولار ولا 500 دولار، يجي يدير فورماسيون تاع اون سيمين. مي الناس جبل ربي راهم يحوسوا باش يجوا هنايا باش يدوا لي بابيو كيما قلت انت، ماشي يجي يخسر دراهم باش يعاود يولي للبلاد. D'accord, oui. Donc Anna dit pour la résidence, c'est sûr. Parce qu'au début, j'étais intéressée par l'immigration. L'immigration, ça prend beaucoup de temps. Donc, j'ai vu la procédure la plus rapide, c'est les études. Après, entamer la demande de résidence. سؤال اخر اخت مريم، وشنو هما لي فورماسيون يعني اللي يقدر الواحد كي يجي هنايا يعني يقدر يدي بهم لي بابي، يعني يقدر يولي ريزيدون بيرمانون؟ D'accord. Donc, pour avoir la résidence après les études, on a 3 programmes. Le premier programme, c'est le programme d'expérience québécoise. Le programme, il faut qu'il y ait des formations pour avoir la résidence. Le DEP, le diplôme professionnel, il faut faire 1800 heures. Ou bien l'université, c'est baccalauréat, licence, ou bien maîtrise, c'est le master, doctorat, ou bien le DEC, diplôme d'études collégiales. Donc avec les diplômes, la formation d'IELCOM, vous faites la demande à le CSQ. Donc 20 jours à 1 mois maximum, vous aurez votre CSQ. Après le CSQ, bien sûr, vous faites la demande de résidence permanente. Et pour la résidence, ça prend 10 mois à 1 année maximum. Il y a d'autres programmes, par exemple pour les personnes, les dirhams, le DEP de 1800 heures, bzaf, ou c'est cher, parce que c'est à partir de 19 000. Le DEP à 1800 heures. Il y a plusieurs formations, mais le moins cher, il est à 19 000. Il y a des programmes, si vous faites des AEC ou des DEP moins de 1800, ou bien l'université, il y a un certificat, il y a un DESS. Il y a d'autres programmes, avec le programme de travailleurs qualifiés. Donc après la formation, demandez ou le permis de travail post-diplôme. Le permis de travail post-diplôme, n'importe quel une formation, il a le droit d'avoir le permis de travail post-diplôme. La durée de dialogue, c'est la même durée que la formation. Par exemple, il a une formation de 14 mois, vous aurez un permis de travail post-diplôme de 14 mois. Donc, le programme, il a minimum 12 mois. Avec ce permis de travail post-diplôme, vous avez le droit de demander le CSQ. Donc, c'est la même chose. Dès que vous 12 mois, vous faites la demande à le CSQ, comme 20 jours à 1 mois. Le troisième programme, c'est le programme des étudiants étrangers. Le programme, ça concerne les personnes qui ont déjà des diplômes, ont l'expérience de travail ou le test de français.
Le programme, c'est qu'il y a un DEP moins de 1800 heures. La moitié de votre formation, vous pouvez faire une demande d'immigration qui m'a في بلاده. Mais là, c'est par point. هنا لازم تدخل فيها votre diplôme d'état في الجزائر, l'expérience de travail, le test de français, la même chose, c'est le même principe. Sauf que يقول لك les dossiers sont prioritaires pour le traitement. Mais j'ai pas la date exactement شحال ياخد الوقت. Donc moi aussi qui dit au début, j'avais l'intention de faire un AEC beaucoup moins cher. وندير هاد le système تاع les points vu qu'عندي déjà un diplôme, عندي l'expérience, وقلت نزيد ندير un test de français sur place. ومن بعد شغل une fois ici خممت قلت je sais pas ما عنديش le délai exact, ça se peut que le visa تاعي va expirer ومازال ما رجعوليش. Donc هنا bon j'ai demandé un petit peu les avocats, les conseillers, يقول لك c'est entre une année et une année et demie. Donc ما عندهمش la date exacte. Même sur le site de Projet Québec لو كنتو تشوفوا هاد le programme يقول لك ça dépend la demande. Donc إلا كانت عندهم la demande بزاف ça prend beaucoup de temps, إلا كانت ما عندهمش la demande ça tout dépend. Donc c'est pour ça j'ai réfléchi une fois ici, j'ai basculé vers un DEP de 1800 heures pour être sûr. Donc parmi les 3 programmes, le plus rapide, le plus fiable qu'on sûr, c'est le programme d'expérience québécoise qui déroule un DEP de 1800 heures ou bien un baccalauréat ou maîtrise ou DEC. Voilà. الاخت مريم دوك راك حكيتي لنا على لي 3 بروغرام وانت بالتاكيد خيرتي البروغرام تاع الاكسبيريونس كيبيكواز. دوك اسكو تقدري تحكي لنا سي كوا لا بروسيدور دو ا زد, يعني ملي كنتي في الجزائر واش درتي حتى جيتي هنا لكندا؟ D'accord, donc pour avoir le permis d'études faire 3 étapes, c'est très facile parce que كاين des personnes يشتهم ياخذوا des avocats, ياخذوا des conseillers يخلصوا 1000 à 2000 jusqu'à 3000 pour une procédure vraiment très simple et très facile. Donc la première étape c'est de choisir la formation. Donc نتوما ça dépend اي واحد واش حاب يقرا. C'est sûr, donc ça dépend le programme اللي حبيتو ديروه. تخيلوا كاين sur Google vous tapez collège à Montréal ou là les universités, ça dépend واش حبيتو. Donc هنا vous choisissez un programme, vous contactez كلش en ligne, vous contactez l'école, vous faites les inscriptions ou là كاين des collèges يقول لك تبعتونا par mail. تبعتوا par mail, voilà, on veut s'inscrire, يبعتوا لكم واش لازم, bien sûr فيها des frais. هنا كاين les frais, ça dépend. Donc عندك $70 jusqu'à $250, ça dépend les universités, ça dépend les collèges. Vous trouvez كلش sur internet. Vous tapez le programme اللي حبيتو. La deuxième étape c'est la demande de certificat d'acceptation Québec, c'est le CAQ. هنايا aussi le site de Projet Québec, qui تدخلوا le site, تصيبوا la partie تاع étudiants étrangers. La demande de CAQ, c'est un petit formulaire en ligne très simple, vous mettez juste quelques informations et à la fin vous payez $111. Ou تانيك بعد يقول لكم تبعتونا un petit dossier. Même le dossier fait l'acceptation à l'école, fait aussi une photo, le formulaire, extrait de naissance, photocopie du passeport. ما كاش لو تيست فرونسي؟ Non, non, il n'y a pas de test de français. كان بزاف لي سقساو قال لك اسكو كاين تيست فرونسي؟ Pour la procédure تاع les études, le test de français كاين des universités برك لي demandent. Sinon les collèges et tout, personnellement, j'avais pas besoin du test de français. Je l'ai pas fait. Est-ce qu'ils demandent par exemple un diplôme bac ou plus bac ou universitaire? D'accord. Pour le DEP, ils demandaient que le bac. تسحقوا غير le bac pour le DEP. تسمى اللي عنده بكالوريا في الجزائر يدير به DEP ما يسحقوش الدبلوم تاع l'université ولا. Pour l'université, c'est sûr qu'ils demandaient comme le diplôme. Voilà, donc باش ديروا maîtrise, كاين des universités, ils exigent même la moyenne. لازم تكون عندكم une moyenne de 12 وطلع. Baccalauréat, licence, non. Baccalauréat parce que licence تعاودوا à 0 معاهم. Donc ما يدمانديوش les notes ni le diplôme. Par contre, ils demandaient le test de français pour le baccalauréat. On a droit à le cas تاعك انت واش درتي؟ انت واش دفعتي comme document? D'accord. Donc moi pour qui جيت لهنا درت une demande à AEC. Gestion financière informatisée parce que ça reste le même domaine que mes études li في الجزائر. J'ai fait finance donc قعدت في la gestion financière informatisée mais c'est pas 1800 heures. D'ailleurs, quand il y a des questions, une fois le TMAC, est-ce que vous pouvez changer de programme? Donc, je vais répondre à cette question. Donc, Anna qui dit au début, j'ai commencé les inscriptions d'AEC. J'ai fait la demande à le CAQ. كيف لازم حتى تكون عندكم l'admission à l'école. Le CAQ, à 5 semaines, j'ai eu la réponse. Pour l'école et le CAQ, c'est à 100%, c'est rapide ou c'est sûr à 100%.
La troisième étape, c'est la plus dure. Il y a vraiment un dossier bien pour le visa. Parce que le visa, j'ai remarqué qu'il y a eu beaucoup de refus. Alors qu'ils savent qu'on a le droit après les études de rester. D'ailleurs, même quand tu es à l'aéroport, quand tu es le service d'immigration, ils t'expliquent même comment faire après. Mais le visa, il faut les convaincre que c'est juste pour تقرا. Donc là, j'ai fait une lettre de motivation. C'est très important. Bon, quand il y a des documents, c'est pas obligatoire. Mais ما عندهاش علاقه بالدراهم كل ما يكون عندك دراهم بزاف c'est sûr. قد ما تعمر le compte تاعك parce que يدوموندي لك يقول لك فوت تورينا بليك عندك دراهم باش تقرا باش تخلص لا فورماسيون بلوس باش تعيش اون اني. دونك قد ما يكونوا عندكم لي زونفون تكونوا en couple faut تحطوا بلوس. C'est sûr, chaque لازم له لي فري تاعو. Voilà, d'accord. Donc voilà, moi, parce que j'ai vu des questions pour le coup, je درتي في le dossier. Donc j'ai fait une lettre de motivation. J'ai trouvé que c'était important. J'ai expliqué وعلاش حبيت نقرا وعلاش. هذه لا lettre درتيها ولا دارها لك سيبيريور تاعك؟ En fait non, درتها وحدي. عاونتني شويه مع مير في la rédaction et tout. تما شرحتي فيها باللي انت راكي موتي باش تقرا. Voilà, donc j'ai expliqué وعلاش حبيت نقرا وعلاش j'ai choisi spécialement cette formation. Donc voilà. يعني ممكن ديري لنا كوبي منها في Oui, y a pas de problème. ان شاء الله تلقاو كوبي ان شاء الله في الجروب تاع لا lettre de motivation. D'accord, j'ai expliqué surtout وعلاش كي نولي باغ اكزومبل قلت لهم كي نولي للجزائر واش حندير بها لا فورماسيون هذه وعلاش سبيسيالمون كندا. دونك جي اكسبليكي سمعتي في لا lettre درت بينتي لهم باللي تعاودي تولي للبلاد. فوالا في لا lettre قلت لهم بديك نعاود نولي. aussi واش درت قد ما قدرت دراهم في لو كونت. كاين ان تروك تانيك واحد سقساني اسكو سي اوبليغاتوار دو ماتر دي بيان ايموبيليير. بون هي في كي تقول مش لازم في الدوسي ماحش يقول لك تو في مي سي ان بلوس كيما انا جي راجوتي كالكو بيان باغ اكزومبل لا فواتور ولا لاك دو ميزون ولا سي بيان بور لي راسوري تعاود ترجع عندك حاجه اكزاكتومون مي تانيك عندي دي بيرسون ما حطوا والو مي ايزون يو لو فيزا كيما كاين دي بيرسون حطوا كاع واش عندهم وما عطاوهمش دونك سا ديبون زعما ماهيش سيونس اكزاكتومون سي با لا سيونس. انت كي درتي لي فري اسكو درتي لي فري تاعك وتاع الزوج تاعك ولا غير تاعك درنا لي دو درنا دو كونت. Voilà, donc pour mon conjoint, une lettre d'engagement, il s'est engagé de me prendre en charge la location, le mecla, le transport et tout. وانا الدراهم هذيك قلت لهم pour payer les études. Voilà. بون الاخت مريم حكي لنا على لا بروسيدير. دوكا ان شاء الله نحكوا على لي فري. تقدري تقولي لنا شحال يعني سقمتك لي فري وشحال تخلصي وشحال راكي تخلصي دوكا وشحال خلصتي من قبل؟ D'accord, donc pour les frais تاع la procédure كيما قلت لكم عندكم les frais تاع la demande d'admission تاع l'école à l'université. هنا ça dépend عندكم de 70 jusqu'à 250. هنا كي تخيروا l'école في le site vous allez trouver le montant تاع شحال لازم تخلصوا pour la demande d'admission. Pour le CAQ c'est $111. Pour les frais de visa c'est je pense que il a fait bien انا حطيت 2,5 millions pour le permis d'études ou le conjoint pour le permis de travail c'est 3 millions. Je sais que c'était plus cher que moi. À peu près c'était 5 millions les deux. Donc il faut 5 millions باش يفهموا الناس 50,000 dinars voilà. Donc voilà, donc faut compter pour la procédure كامل واحد 10 millions qui تزيدوا شويه traduction تاع الباكالوريا ولا درتوا l'université لازم vous faites la traduction تاع les relevés de notes le diplôme. Pour les études, le coût à les études, aussi ça dépend. Donc, notez comme en général, les DEP, c'est à partir de 19 000. Yani le DEP, les plutôt moins cher, c'est 19 000. T'as un DEP... 19 000 dollars canadiens. 19 000 dollars canadiens. Je me fais 19 000 dinars. 19 000 dollars 19 000 dollars canadiens. Ou l'université, généralement, c'est par session. La session, c'est 8 000 dollars canadiens. À l'assurance et tout, donc par session. Donc baccalauréat c'est 3 sessions, plutôt 6 sessions, je dirais 3 ans. Maîtrise minimum 3 sessions, doctorat c'est 6 sessions aussi. كيما انت درتي AEC ولا درتي DEP؟ Bon, انا كي جيت au début درت AEC, mais une fois ici j'ai changé. Voilà pour répondre à la question les personnes qui قالك est-ce que une fois ici vous pouvez changer de programme. Donc c'est oui. Une fois ici تقدروا تبدلوا le programme.
مي وشنو لازم تبدلوا اوسي لو سي اكيو باسكو لو سي اكيو يمدوهولك على حساب لو على اساس بروغرام اللي خيرته مع الاول. اللي خيرتو مع الاول. باغ اكزومبل الا درت ان دي او بي في الجزائر، جيت بان دي او بي لهنا، ما tu changes pas le CAQ parce que ça reste le même niveau. Mais par exemple الا جيت هنا درت les inscriptions au début تاع l'université وجيت لهنا تحب دير دي او بي، هنا le CAQ aussi يتبدل. تسمى كل ما تبدل النيفو لازم تبدل السي اكيو. Exactement. Donc pour ça il faut changer aussi le CAQ mais c'est possible. Donc انا درتها من AEC j'ai changé vers le DEP. DEP est-ce que تخلصوا par session ولا تخلصوا toute la formation؟ Ah oui voilà, donc pour le DEP c'est pas des sessions comme l'université. Donc عندك le montant تخلص مي ما يقولكش خلص اودي كلش على ضربه فوالا. دونك سي باغ ترانش، سا ديبون شاك ايكول كيفاش. كيما انا اللي راني فيها، راني في كوليج سوبيريور دو مونريال، سي اون 3 ترانش. جي بايي لا بروميير ترانش ومازالت لي لا سويت. تما شاك فوا تخلصي، ماشي كيما قلت كيما انا قريت او سي شغل كنا نقراو دي سيسيون، انا كنت نظن باللي شاك سيسيون تخلصي لي فري تاع لا سيسيون هذيك. نو ماشي نو سي عندك انت او ديبي كي تدخل يسقسوك يقولوا لك اسكو تو بريفير تخلص اون 3 ترانش، اون 2 ترانش، اون 4 ترانش، كيما حبيت نتايا. ليسونسيال في لا فان دو لا فورماسيون تكمل. لا كيسيون لا بلوز امبورطون باسكو الناس المشكله تاعهم هنا في باش يجيو كوم ايتيديونس هي الدراهم. اسكو يدموندوا لك ان كونت ويحاسب ويقولوا لك ورينا الدراهم يعني كاش ولا جوست ان ريلفي بانكير يكفي، ولا لازم هذوك الدراهم يكونوا بلوكي، ولا شاك فوا يديروا لا فيريفيكاسيون؟ اسكو في ليكول او بيان كي تدخل في خلاص ما راك ديجا قبل ما تجي لازم يكون عندك ان كونت فيه دراهم. وي بيان سور. هنا في الفيزات لازم توري لهم ان ريلفي بليك فيه دراهم. تسمى غير ريلفي بانكير. باغ اكزومبل انا ما عنديش دراهم، نشوف صحابي يسلفوا لي واحد يسلف لي 100 مليون الاخر 200 مليون، نعقون في الكونت تاعي سي سور كاع درنا هكا، نعاود نخرجهم ومن بعد نعطيهم لا بروف تاع لا بنك باللي عندي ديك لاصون. تما يقدروا يديروا هكذا. سو كاين بزاف من الناس كما نقولوا حابين يجوا يقراو، من المشكله تاعهم العاويصه كما يقولوا ما عندهمش الدراهم كاش، تما يقدروا يسلفوا دراهم ويدخلوهم في الكونت ومن بعد يجيبوا هذاك الريلفي بانكير ويوروكم بروب اللي عندهم دراهم. وي فوالا. دونك كاع يديروا هكذا. سي سور ما عندناش كامل لاصوم اللي حطيناها في الكونت باش نجيو نقراو لهنا، مي لازم او موان ان مينيموم باش تجوا لهنا. دونك معليش ميم تسلفوا تعمروا لو كونت تاعكم اوكي، مي ميم كي تجوا لهنا لازم يكون عندكم كومام ان مينيموم، باسكو كاين دي بيرسون اللي يسقساوني اسكو كي نجيو نقدروا نخدموا باش نخلصوا القرايه. دوك هنا سا ديبون دي كا. دونك باغ اكزومبل واحد كي يجي سيليباتير يجي يقول لك اسكو نقدر نخدم باش نخلص لي زيتود ونعيش، سي با بوسيبل، سي امبوسيبل. انا على بالي ماشي سهل. سي با بوسيبل تخدم وتقرا، سي امبوسيبل. غير ويلا ما ترقدش في الليل وتقعد تخدم اون ديجا ديجا على لا باز اون با الدروا دو ترافاي بلوس دو 20 اور. معليش كاين يقول لك نخدم اون نوار اوكي، بصح شحال تاع تخدم اون نوار تسمى لازم لا جورني تولي فيها 48 ما تقدرش توفق بينهم، ما تقدرش. دونك لازم او موان انا بور مو ان سيليباتير لازم او موان ياسوري لي فري تاع لي زيتود تاعو واش يخدم، سي بور لا لوكاسيون لوي ولا لي فري الاخرين باش ياكل. داكور. دونك انا بور مون كا كي اكومباني افيك مون كونجوان سي ان بتي بو فاسيل على الواحد يجي وحده، باسكو علاش دوك كيما انا جي اسوري كي جيت لهنا جي اسوري جوست لا موتي تاع لا فورماسيون. انا ما عمش عندي لا سوم توتال باش نخلص 19000. دونك مي جي اسوري او موان لا موتي، لوتر موتي انا نخدم ا طون بارسيال لي 20 اور بار سيمين pour continuer la suite. وعندي لو كونجوان هو اللي يستكلف لا لوكاسيون. ما هو يخدم من جهه واحده اخرى باش يصير ميم لي فامي اللي عندهم لي زونفون سي براتيكمون لو ميم كا كيما واحد سيليباتير، باسكو اون مامون اللي عندها 2 زونفون ولا ان انفون سي با بوسيبل تصبح تقرا وعشيه تخدم. امبوسيبل. دوت فاصون انت هنايا ما كاش لي اسكو يحاسبوك يقول لك ورينا الدراهم ولا؟ نو هنايا كي تجي هنايا كوم ايتيديون خلاص كي خرجتي بون في الجزائر وريتي لهم ريليفي بانكير تاع الكونت تاعك في الجيري، مي هنايا في كندا راكي في كندا اسكو يحاسبوك على لازم تفتحي ان كونت بانكير هنايا تكون عندك ديك لاصوم، ولا توجور يلقارد هذاك الروسي زعما تاع الدراهمك اللي في نو كي تلحق لهنا ما يحوسوش عليك. المهم تخلص، المهم هنايا كي تلحق هنا انت تخلص لا فورماسيون ما يحوسوش يفهموا، ما تقدرش تخلص يقولوا لك تروح. فوالا اكزاكتومون. يعطيك الصحه. سويت على لي فري اللي كنا نهضروا عليهم، كاين بزاف ناس يظنوا بون سقساو لا كيسيون هذه في الجروب، قال لك اسكو كي نجو هنايا خلاص عطاونا الفيزا نقعدوا هنا في كندا نبقاو نخدموا ما نقراوش نخدموا نليموا الدراهم تاع لا فورماسيون ومن بعد نبداو لا فورماسيون، يعني بهذوك الدراهم اللي خدمنا ليمناهم نبداو لا فورماسيون زعما نكونوا بيان فينونسمون، يعني عندنا الدراهم. وي سي فري هاد لو بوين لي تري امبورطون
باسكو تانيك نعرف بزاف ناس داروا لا ميم شوز. باغ اكزومبل في الجزائر داروا اون دوموند تاع باكالوريا. باكالوريا سي 3 ans دونك لو فيزا يعطيك جوسكا 3 ans et demi 4 ans. دونك يقول لك 2 ans الاولين يجيبوها خدمه من بعد كي تبقى لهم اون اني في الفيزا يروحوا يديروا ان دي او بي. هادي سي فيزابل بون سي فيزابل. نعرف بزاف ناس داروها بصح جو سي با اسكو هاد الناس من بعد حيعطوهم لي بابيي. باسكو ميم انا او ديبي كي جيت في جويي قلت لك تلفت لي لا فورماسيون كنت فولي فير ان او سي. من بعد وليت نخمم قلت جو سي با من بعد لي بابيي كيفاش جو فولي اتر سور. دونك تلفت لي شويه قلت جو في روبورتي بور جانفيي. قلت ماركي بور لا سيسيون لو طون مازال نخمم نزيد نخدم امام انا نزيد نخدم شويه. اون فوا كي بديت نخدم تلاقيت مع واحد لو ميم كاست سيتي ان اتيديون كان خدام. فوالا سقساني قال لي كاسكو تي فا فير كوم بروغرام اي تو. فوالا قلت له فوالا جو في روبورتي بور جانفيي مازال ما على باليش اكزاكتومون واش نقرا. هو اللي شغل كاكاني شويه قال لي فوالا قال لي انا نقرا في لونيفرسيتي. اون فوا جاونا لو سيرفيس ديميغراسيون دارونا اون سيونس دانفورماسيون حضرونا على واحد لو بوين قال لك ان étudiant il a pas le droit li يجي avec un statut étudiant il a pas le droit de dépasser 90 jours في لو سول كنديان بلا ما يبدا لي زيتود. اوكي تسمع عندهم 3 موا لازم يبداو باسكو سي قال لك سي ايليغال كيفاش تجي نورمالمون تو سونسي تبدا تقرا ما راكش تقرا. بعثوا لي ستاتيو تاعك ترافايور طومبورير. فوالا دونك هنايا هنا شغل زاد خوفني شويه. قال لي جو تو كونساي غير بداي تقراي باسكو ابخي من بعد تكملي تي زيتود اي تو كي تروحي تدفعي لا دوموند تاع سي اس كو عندهم يشوفوا وقتاش جيتي وقتاش بديتي تقراي يبعثوا لك اون دوموند اكسبليكاسيون علاش جيتي انت في جويي 2017 وقلتي لنا في الدخل كي دخلنا لايروبور وريت لهم بلي حنبدا نقرا في اوت وعلاش بديتي تقراي في جانفي ولا. دونك هادي كيف كي جو سي با سور مي انا نعرف دي كا وين خدموا عامين مي مازال ما على باليش لا سويت اسكو عطاوهم تسمى الواحد دو بريفيرونس كي يجي هنايا يبدا يقرا عنده 90 يوم يقدر بالك كيما قلت انت يقدر يخدم في 90 يوم مي لازم ابري 90 يوم لازم يبدا. فوالا سي في هاد لو مومون لي جي ديسيدي دو فير بلو تو بوسيبل حوس على اون فورماسيون قلت ندير ان دي او بي 2800 هكذا جو في اتر ترانكيل. شكرا. بون كملنا مع لي فري. بون خلاص دركا حكينا لانستالاسيون دركا جيتي خلاص دخلتي لايروبور حكينا من لايروبور ولا في كما نقولوا كيفاش بديتي هنا واش درتي كوم بروسيدير وكيفاش قريتي وحكينا كاع على كلش. داكور دونك انا كيما قلت لكم جيت لو 17 جويي. déjà la première des choses دوز على لو سيرفيس ديميغراسيون توري لهم لي بابي توري لهم لو فيزا بعد تما كيمدونا بيرمي d'études et un permis de travail. donc pour moi عطاوني un permis d'études plus un permis de travail pour les 20 heures plus parce que علاش عطاوني انا permis de travail parce que في l'admission اللي وريتها لهم c'était كان لازم ندير un stage après les études. donc لازم زادوا لي هذيك le permis de travail plus le permis de travail تاع le conjoint. Bon, au début, on avait des amis qui nous ont reçus au début. قعدنا عندهم un mois le temps وراونا شوية حوسنا على فوالا وراونا شوية les astuces le transport كيفاش le principe. La première des choses اللي رحنا درنا le NAS c'est le numéro de sécurité sociale. صافي هنا ثاني كاين نيميرو سيكوريتي سوسيال. وي باش نقدروا نخدموا. اسكو هذا سي طومبورير ولا جوست قيس لي زيتود سي اون اني سي با اون كارت كيما نتوما لي ريزيدون حنا يعطونا اون نيميرو. نو غير اون فاي. حنا عطاونا اون فاي من بعد بعثوا لنا لي كارت مي نتوما اللي تاعكم يبعثوا لكمش لي كارت. فوالا حنا سي ان بابيي. بعد حنا درنا ان كونت بانكار. اوكي فوالا لو كونت بانكار باش حطينا الدراهم اي تو. درتو اسيرونس مالادي oui bien sûr c'est privé on n'a pas le droit de la RAMQ كيما نتوما donc obligé عند privé. donc pour le privé c'était un étudiant pour l'année c'était $480. voilà donc et pour le conjoint c'était 800 et quelques. en tout cas les deux تحتنا واحد 1000 et quelques pour l'année et 2 millions de couverture. très bien. دونك تانيك حبيت نهضر على ان بوين باسكو كاين دي بيرسون اللي يس دوموند اسكو بهاد لا ريزيدونس زعما يقول لك اسكو سا كوف لا ماتيرنيتي ولا باسكو انا سقسيتهم اسكو هاد لاسيورونس ال كوف باغ اكزومبل سي تجي اون فام انسانت باش ما تخلصش لي فري. دونك لا ريبونس سيتي نو
elle couvre pas زعما une personne اللي تكون enceinte ولا هاد l'assurance ما تخلص لها والو. تخلص لي فري تاع لوبيتال وتاع داكور. قالوا لي ما تخلصش، قالوا لي مي اون كا وحبيتي اون تو كوفر لاسيورونس قالوا لي تخلصي بلوس، ما كانت تحطي لي واحد 2000 et quelques 2000 et quelques. و aussi قالوا لي في ils exigent في هذاك لو مومون la femme ما تكونش enceinte. اوكي داكور. ما تكونش عليها ما يفهمش تجي تقرا من بعد تروح تولي في لوبيتال. اكزاكتومون. دونك نو ميم هما ما تساعدهمش كي لا اون فام انسيت تقول لك سما هذه سي سور راح نخلصوا عليها. دونك ما تساعدهمش. دونك سي تجي لهم على الدوله. فوالا سي ك هاد لاسيونس كي تجي لهم اون فام انسيت تقول لك تقولوا انا ندير لاسيونس تاع باش تكوفريو لي لا ماتيرنيتي، يقول لك لا هما ما تساعدهمش يخلصوا، ماذا بيهم تخلصهم لاسيونس من بعد انا تمرض ما يصالك والو باش ما يخلصوا عليك والو. Voilà, donc l'assurance, c'était ça. La NAS, le compte bancaire. On a commencé à chercher la location. Voilà, c'est حوسنا un peu partout. شفنا وين كارتي يكون بيان، وين قدام المترو، على باش تكون فاسيليتي تاع لي ديبلاسمون. فوالا. من بعد راكم كملتوا الانستالاسيون، من بعد كيفاش كان الاتصال تاعكم مع سيتي لو بلو دور. حنا عندنا واش انا جاسكو حتى اليوم لو بلو دور سيتي لانستالاسيون تاع وين تروح دار تسيب روحك ما عندك والو، الدار فارغه. بعد شغل تماك اللي حسيت شويه تاع واش جابني لهنا. شغل انا في الجزائر كان عندي كلش، تسيب روحك بلا والو، بعد تحب تشري دي تروك، بعد حكمني شغل شويه ستريس، نقول انا كنت راني نصرف مازال ماناش نخدموا الدراهم يخلصوا. صح. دونك سيتي جوست في هاد لي مومون لي سيتي ان تي بو ديفيسيل. هذيك كاع جزنا منها، مام ريزيدون بيرمانون تبقى تشري هذيك تشري هذيك، سيب روحك غير تشري ومازال ما عندكش مدخول. فوالا. دونك او ديبي واحد الزمان لازم يكون شويه كيما يقول لك وما يكون عنده المينيموم، ماشي المينيموم، واحد يكون شغل ما لازمش يقول لازم انا يكون عندي كلش كيما خليت في الجزائر كيما كنجي ابري غير واحد يولي خدام سي بون يعني دار. فوالا كيما واحد الشيء المينيموم وين يرقد ولو بلو تاع باش ياكل وين يقعد سي تو. من بعد سيتي ليتاب تاع وين فالي كو فوالا ما جاتني ليتاب تاع لازم جو مو ديسيد باش نقرا. من بعد درت لانسكريبسيون كي جو مو سي ديسيدي حتى جي في لانسكريبسيون في الكوليج سوبيريور دو مونريال بور ان DEP de 1800 heures. ومن بعد j'ai commencé à chercher aussi un travail. Donc هنا pour انا و لو كونجوان الحمد لله شغل ça n'a pas été vraiment difficile على الخدمه. معليش هذه الخدمه نحكوا عليها من بعد. كملي لنا غير النقطه زعما خلاص كيف اتصلتي رحتي سجلتي في رحت سور بلاص. لي فورماسيون كيف بديتوا تقراو؟ اسكو تقراو مع الصباح مع العشيه؟ لي زوغير كيفاه؟ Donc voilà, les horaires j'ai choisi de 8h à 15h parce qu'un DEP c'est intensif, ماشي la matinée ou la chia, donc c'est de 8h à 15h30. Contrairement aux personnes qui habitent à l'université, les horaires mais c'est pas la même chose. Les horaires à l'université, ils sont pas aussi chargés كيما le DEP. تقدروا نتوما même تخيروا les horaires تاع les cours. تسمى عندك الشوا تخيري كيف تخيري مثلا؟ اليونيفرسيتي سكي عندك دي نهضروا على السيجاب. السيجاب عندك اسكو نقولوا كان نقرا انا من 10 في الليل ولا نو ما بروبوزاوليش تاع العشيه. قالوا لي كاين غير من الصباح للعشيه. فوالا دو 8h à 15h30. وتقراو توت لي جورني توت لا سيمين؟ وي توت لا سيمين دو ديمانش فوالا فوندردي 5h. تقراو لي ويكاند؟ نو لي ويكاند نو لي ويكاند نو. بون مريم يعطيك الصحة، حكيتينا على الانستالاسيون وكيف بديتي تقراي في السيجاب. النقطة المهمة يعني باش تخلصي لي فري تاعك ولي فري تاع الوايي والتوابع كيما يقولوا، كيفاش حوستي كيفاش درتي لا ريشيرش تاع الطرافاي انت والزوج تاعك؟ وحكينا على الاكسبيريونس تاعك. دونك فوالا بدينا نحوسو، عطاونا دي جون يسكنوا هنا، عطاونا دي سيت قال كيما انديد سي 3 جوب بليزيور سيت. فوالا دونك انا كومونسي ا بوستولي. بدينا بون كيما عندي لو كونجوان تاعي حنا او ديبي كي قبل ما نجو هو يخدم في اون انتربريز في الجزائر اللي الي اكزيست ايسي مي ما جيناش تاكلين عليها ا 100% pour ne pas être déçu. كي جا لا بروميير دي شوز حوس على لو كونتاكت تاعهم، بعثت لهم اي تو. اونتر طون اون ا بوستولي ان بو بارتو. كيما انا باغ اكزومبل كنت نخرج الصباح نامبريمي 10 CV، نخرج نحط بارتو في لي ماغازان في لي سونتر دابيل. مي بعد لي بروميير طون ما كانوش يعيطوا،
شغل تماك جي كومونسي ا بانيكي قلت ميم لي بتي جوب ما كاش وكيفاش حندير بدات شويه لا بانيك مي ابخي واحد اون سيمان ا 10 جور بداو يعيطوا بديت انا نخير هادي لا هادي وليتي الشرطي فوالا ميم هنا كي تروح تو بوستول عندك لا بروميير دي شوز اللي يسقسيوك عليها باسكو على بالهم اللي كان دي زيتيديون يسقسوك على لا ديسپونيبيليتي تاعك باغ اكزومبل من شحال تحبي تخدمي دونك هنايا كي تحطوا لو سي في بون جو بار دي بتي جوب ما نش نهضر لكم على باغ اكزومبل تخدموا في ادمينستراسيون ولا اون انتربريز هذوك تاع لي 8 اور نو انا نهضر على لي بتي جوب بور موا دونك كي تروح يسقسيوك كيف تكتب لهم في السي في لي ديسپونيبيليتي تاعك زعما انني نقرا من 8 ل 3 دونك ا بارتير دو 16 حتى ل 21 نقدر نخدم ولا لي ويكاند توت لا جورني من بعد جي بوستولي في تانيك في واحد لو سيت سيتي ان سونتر دابيل bon j'ai postulé plusieurs centres d'appel بعد c'était بزاف يعيطوا لي demande des personnes bilingues وانا je parle pas anglais donc c'était العرق على رقم واحد تاع تماك لي تانيك ديك تانيك عاودت حكينا باني قلت هنايا ميم لي بتي بولو يدومونديو انجلي انا في انجلي والو دونك بعد صبت centre d'appel de sondage هنا ils demandent des personnes bilingues ou des personnes francophones donc c'était pas obligatoire باش نكون bilingue دونك فوالا فاش ساعدتني بيان هاد الخدمه سي كو انا اللي نخير لي زوار تاعي شاك سيمين قدرت نحمم نبدل يقول لك ليسونسيال تخدمي 3 fois par semaine دونك لو ريست سي كو انا اللي نخير هاد لي زورير et le point positif c'est que في الدار donc je travaille à la maison. Travaille à distance من الدار. Voilà, j'ai داروا l'installation في الدار et tout donc vraiment ساعدتني même si je finis à 21h راني في الدار. ما كاينش ديبلاسمون ولا التعب هذاك تاع الاخر ولا راكي في دارك. Exactement. Donc voilà, donc après les cours نكمل à 15h30 نروح directement للدار je me repose 1 heure نبدا الخدمه de 17h à 21h. C'est vraiment chargé la journée. Mais شنو باش نقعد le week-end je reste libre. دونك خيرت نكمل لي 20 اور تاعي بوندون لا سيمين. الويكاند راكي ليبر. الويكاند راني ليبر كيف يقول لك واحد يسورغانيز بور اوتر شوز. والزوج تاعك كيفاش كان يخدم؟ دونك فوالا بور لو كونجوان ديالي aussi il a postulé partout sur internet il a contacté l'entreprise اللي كان فيها في الجزائر بون عاودوا ما عيطوا له لونتربريز اللي كان فيها في الجزائر il a passé un entretien قالوا له اوكي قالوا له برك اصبر علينا شويه. بون هو بور لوي صبر حنا حسبتنا سي اون كيسيون دو اون سيمين قلنا هذاك هو واحد يزيد يريبوزي شويه يحوس لوطنا ما يعيطوا فاتت اون سيمين دي جور ما عيطوش قلقتو فوالا تقلقنا من بعد تماك قلت له يفوت نشوفوا اوتر شوز ما نستناوهمش كيف حوس الا تروفي تانيك ان ترافاي سيتي با فريمون تانيك سون دومين ولا مي قلنا ما واحد يشد بها اليد باش يعيش ابخي قيلت هذيك لونتربريز ابخي 2 موا باش عاودوا عيطوا له. Finalement, heureusement, ma sœur parce qu'ils ont pris beaucoup de temps pour le rappeler, c'est 2 mois, mais alhamdoulilah, les horaires kif ça va, mais à chaque fois, ما عندهمش des horaires fixes de 8h à 16h ou là, mais ça va, alhamdoulilah. alhamdoulilah, de toute façon, راكم كما نقولوا بالخدمه تاعك والخدمه تاع الزوج تاعك قدرتوا تخلصوا الوايي ولي فيلي تاع المشاكل الاخرين وراكي تخلصي في لا فورماسيون تاعك باش فوالا دونك انا جو ترافاي يقولوا لهم بين قوسين انت جبتي شويه دراهم باش جيتي والو باش نو سي با بوسيبل مينيموم لا موتي تاع فوالا انا جي اسوري لا موتي دوكا كي راني نخدم لي 20 اور بار سيمين سي كيف سي بور لا سويت تاع لا فورماسيون و تو سكي ترونسبور لوكاسيون ماكله خرجات اي تو سي وي فوالا سي تري بيان يعطيك الصحه. يعطيك الصحه مريم. الان نجوزو على لي كيسيون ديبات. كاين بزاف ناس بوزاو دي كيسيون يعني ما حكيناش عليهم مع الاول. ممكن تقولي لنا واش لي كيسيون اللي بوزاهم الناس في الجروب لي ممبر تاع الجروب وتقدري اسكو تقدري تجاوبي عليهم؟ Oui bien sûr donc là je vais essayer de répondre à quelques questions على des informations اللي ما هضرناش عليهم. Donc كاين يسقساني على لو شونجمون دو سبيسياليتي كيما قلت لكم سي بوسيبل دو changer de spécialité une fois ici parce que انا وحده j'ai changé de formation mais à condition de changer aussi le CAQ. Mais هنا قلت لكم ça dépend le programme اللي جيتو به. Aussi كاين la question est-ce que le conjoint a le droit de travailler? Oui puisqu'il dit avec un permis de travail à la base يعطوا له un permis de travail. Aussi كاين واحد سقساني قال لي est-ce que j'ai contacté une agence de voyage? Non درت لي démarches وحدي
Et il n'y a pas mieux de faire les démarches. Parce que donc les 1000 ou les 2000 dollars, les l'avocat, tu 3 mois loyer au Canada. Les meilleures formations, c'est. Je sais pas. La formation, ça marche bien. Donc, comme informatique, هذيك عندهم un site اسمه Emploi Québec يحوسوا على لو طو دو بلاسمون يلقاو كاع لي فورماسيون كاع هنا مازال ما شدوا كاع قالوا لي ما يمشيش بيان هنا كاع لي دومين سا ديبون تاعي هذاك سا ديبون يمشي وبالك الصالير تاعو ماشي مليح باسكو كاين فرق ما بين طو دو بلاسمون والصالير دونك انا كاين خدمه طو دو بلاسمون تاعها 100% مي الصالير ما يديباسيش باغ اكزومبل مش عارف انا 35000 دولار. D'accord. هذه هي لا ديفيرونس انتر. Donc pour la question, est-ce qu'il faut avoir le bac pour le DEP? Pour le DEP, oui, ils exigent le bac. الباك باسكو كاين خاوتنا التوانسه كاع يفهموها شغل لا ليسونس. الباك البكالوريا يعني كي تقرا تيرمينال من بعد تروح تجوز البكالوريا شهاده البكالوريا عندنا في الجزائر. هذيك pour faire le DEP يدومونديو لنا حنا le bac. Mais pour l'université قلت لكم ça dépend. Il a demandé tout باش ديروا بكالوريا تاعهم هنايا لي ليسونس ديالنا يدومونديوكم غير le bac plus je pense 1 an قرايه في l'université عندنا في بلادكم. Ou le maîtrise ou doctorat, ils demandent la licence ou le diplôme université d'Yelcom, plus même qu'il y a des universités où ils font même la moyenne à les notes. Par exemple, لازم 12 وطلع باش تدخل الماستر عندهم هنا sinon tu dois refaire. Des fois ils demandent à قريت mathématiques, قريت des modules spéciaux. Voilà. Ou qu'il y a même des universités où par exemple ils demandaient que ça m'a dit master ils acceptaient que باش تقرا عندهم ماستر بصح يقولوا لك لازم تعاود quelques modules. ايوا voilà كيما mathématiques physique voilà تعاود quelques modules عندهم. Donc est-ce que pour le travail avec le travail on peut payer les études et la location? كيما حدثت لكم déjà pour une personne célibataire c'est vraiment impossible لازم au moins un minimum. Pour une personne qui a les enfants تانيك je vois mal une maman اللي عندها دراري تقرا وتخدم en même temps c'est pas possible. Une personne par exemple qui manage j'ai pas de responsabilité ما عنديش les enfants نجيبهم من la garderie ولا لازم نوقف معاهم في الدار ولا donc je peux me permettre نكمل القرايه نخدم حتى ل 8 9 ندخل الدار donc ça c'est faisable. في هذا الاطار اسكو مش عاود عندك لا فورماسيون ولا لا؟ oui. اسكو زعما واحد يجيب ولادو اسكو ولادو عندهم لو دروا باش يقراو؟ oui pour les enfants ils ont le droit d'étudier ما يخلصوش. Ou même pour la garderie, bon, je n'ai l'information exacte, mais d'après qu'il y a des personnes qui sont avec un enfant, même la garderie, je pense que mais parce que la garderie, la journée, c'est $30. Pour le... خلينا هذيك garderie privée وكاين سي بي يو هذيك garderie تاع الدولة هذيك $7 ولا هذيك تاع $7 même un étudiant étranger يقدر يحط وليدو ب $7 يفي برك juste une demande. تسمى في لي كيسيون تسمى الاولاد سوا تكون étudiant ولا résident permanent c'est la même chose. C'est la même chose pour les enfants les deux. واش اللي الله اعلم وقيلا ما يعطوهمش لي بريستاسيون. Juste les prestations non ما كاش. Mais même pour la garderie يديروا تانيك une demande je pense les 2 premiers mois ولا يخلصوا هذوك les $30 par jour. Mais après ما يلحقهم le remboursement. هذيك مع ريفوني كيباك je suis pas vraiment. هذيك même حنايا لي ريزيدون كي نخيروا باغ بنتي كتخلص $33 بار جور مي درنا دوسي مع ريفوني كيباك يرمبورسي لك الباقي تما يدو لك $8 ولا $7 سما لا ميم. Même pour les étudiants étrangers pour les enfants d'Iran c'est la même chose. Aussi la lettre explicative je vais essayer نبعثها لك ديرها لهم في لو سيت ان exemple. ان شاء الله هنا كيف نديرها في الفيديو نديرها. Voilà donc c'est pas vraiment important la lettre explicative ou les biens et tout mais ça reste un plus pour باش تدعم بها الدوسي تاعك باش نقولوا الحظوظ يزيدوا. Voilà exactement. Pour la personne qui a posé la question, elle a la visite médicale avant. Oui, c'est possible de passer la visite médicale avant, mais ça change rien. صح تربح شوية وقت, mais en cas de refus تخسر دراهم parce que c'est surtout il a comme une famille nombreuse تخلص 10,000 dinars par personne. يجيك un refus خسارة. Donc c'est mieux de. C'est كيف la procédure تاع les études فيها visite médicale. Oui, donc كي تحط le visa, كي تحط le dossier تاع الفيزا, donc تستنى le mail. إلا بعثوا لك un mail يقول لك روح جوز la visite médicale. Donc c'est 100% قبلوك باش تحجوز la visite médicale. إلا بعثوا لك mail وقالوا لك c'est bon تقدر تروح récupérer le passeport تاعك, donc c'est un refus.
دونك باش تعرف الا قبلوك سي تسمى بلا فيزيت ميديكال، تسمى ولا بحثوا لك باش دير لا فيزيت ميديكال تسمى خلاص راك مقبول. ماشي مقبول 100%، بالك تكون عندك كاش مرض ولا خطا ولا، مي 90 كما نقولوا 95% راك مقبول. ولا ما قالوا لك روح تدي باسبور معناتها غير اكزاكتومون فوالا. دونك يقدر يعني كان دي بيرسون اللي باش يربحوا وقت يقول لك الشغل تم يرجعوا لي لا ريبونس، تقدر سي بوسي مي ما يقدرش يجوز لا فيزيت ميديكال بيسك لا فيزيت ميديكال يديرها عند دي ميدسان. وي تقدر تروح لو ميدسان نقولوا فوالا حنحط فيزا ديتود يدير لك لا فيزيت، هو يبعث لهم ديريكتومون قبل ما تحدوا سي يبعث لهم لي ريزولتا تاع لازم يكون في لا ليست تاع لي ميدسان لي اغري بار لي مينيستير دي ميغراسيون. في الجي كاين دو ميدسان خلينا بختوش و دوزيام نسيتو اسمه فوالا. دونك ميم قبل ما تحط لو دوسي تقدر تسبق في لا فيزيت ميديكال، ما تقدر تتصل مع هذا البختوش ولا الدوزيام ولا بون كاين كات في الجيري تقدر يعني تروح دير لا فيزيت ميديكال مسبقه زعما باش تربح الوقت. مي هذه ما تضمنلكش باللي فيزا بليس هذه ولا داروا لك ان ريفو او موان ما تخسرش هذوك الدراهم 10 دينار باغ بيرسون. شكرا. aussi est-ce que c'est possible de travailler en même temps? Oui, juste 20 heures. La loi تقول لك لازم تخدم 20 heures. bon هنا كاين دي بيرسون اللي يزيدوا شويه اون نوار. 20 heures كيفاش تحسبي انت في لا سيمين؟ شحال تخدمي في النهار في 20 heures؟ بون هنا سا ديبون الخدمه باسكو كاين 4 heures par jour. بون انا خيرت 4 heures باسكو انا نخير لي زورا، مي كاين دوطخ ترافاي تقول لهم انا عندي لو دوغ نخدم 20 heures، هام ليك لي جور هام ليك لي زورير اللي رانا ديسپونيبل، بعد هما على حساب البروغرام تاعهم ايتو يحطوك في هذوك لي 20 heures على حسابهم هما. تما ما يوزعوا هذاك كاع دونك ثلاثه غدوه تخدم 5 المهم بالك الويكاند تخدم لا جورني كامل. تما عندك 20 heures par semaine. Voilà. Est-ce qu'avec une licence on peut s'inscrire à un DEP ou université? Oui. Et voilà, est-ce que c'est mieux de faire le DEP ou l'université? Bon, c'est sûr que قد ما تقرا قد ما يكون عندك les points plus l'université, c'est sûr que c'est mieux, mais تاني كان على حساب انت ودراهمك. الا تقدر tu payes 8000 دينار pardon 8000 دولار par session, c'est sûr que l'université c'est encore mieux. Voilà. قد ما تخلى قد ما تطلع النيفو دراهم يطلع. Voilà, c'est sûr. تاني qui avait la question est-ce qu'on peut arrêter au milieu pour bosser? هنا j'ai déjà parlé de ce point. كاين دي بيرسون نعرف بزاف ناس جاو داو دي فيزا دو 4 ans يقول لك نخدم عامين ولا نخدم tu peux, mais après من بعد كي تكمل لي زيتود مع l'immigration je sais pas comment ça va se passer. Voilà, elle a posé aussi la question pour les aides financières pour les étrangers. Donc هنا je vais parler un petit peu de le point. Bon pour les DEP ما كان aucune aide. Donc هنا les collèges ما عندهم ما يعاونوك تخلص تقرا ما تخلصش ما عندكش le diplôme. Par contre pour l'université كاين des aides pour les étudiants étrangers. Donc هنا عندك la bourse اسمها exemption pour les étudiants étrangers. عندك soit exemption d'excellence. Par exemple نتا راك جيت خلصت ta première session هذيك 8000 دولار خلصها. Donc انتم الا قريتو بيان خرجتو مع جور دو برومو parmi les premiers يعطوكم une exemption d'excellence. Donc تقدروا تخلصوا comme des résidents ولا comme des Canadiens. Je pense que 2000 ou la 3000 في العام. Ah c'est bien. Voilà, كاين une autre exemption. هي هذه je sais pas ce que le Québec, mais je pense le Québec ماشي الكندا متفاهمه مع l'Algérie. Bon pour le Maroc et la Tunisie je sais pas parce que moi je me suis renseignée على هاد l'exemption. كاين عندهم une متفاهمين وين le Québec تقبل un quota تاع les étudiants étrangers يقراو يخلصوا comme des résidents, voilà. Mais sinon c'est un quota. Je pense que c'est 80 personnes في العام. Est-ce que يمدوها تحت الطاولة معرفة؟ bon هاكا على بالكم كل حاجة بين يد ليتا الجيريان سي كل حاجة معرفة باسكو الا اكزيجي الكيبيك قالت لهم مي هاد لي 80 بيرسون انتي اللي تخيريهم. اوكي تسمى الجيريا اللي تخير. هاكا على بالكم كل حاجة بين يديهم سيك معرفة. دونك هاد لا دوموند سي se fait au niveau du ministère de l'enseignement اللي جاي في بنعكنون كيما ليانسي تم يديروا لا دوموند. مي هاد لا دوموند كيفاش ياخدوها واحد ما على بالو sur quelle base يخيروا هاد لي 80 بيرسون.
une fois هضروا قال لك c'est pour les majors promo. Après قريت un article قال لك les majors promo on n'a jamais bénéficié من هاد l'exemption. ما قال لك on va faire un concours. Jamais خرج un concours على جال هادي. Donc c'est sûr que ما بيناتهم معرفة. حكيتينا على دونك فوالا اللي عنده معرفه في مينيستير دو لونسينيومون كاين هاد لا بوسيبيليتي وكان يدومونديها هنا في الكونسولا تاع الجزائر تانيك جو كوني كالكو كا اللي هنا في الكونسولا تاع الجزائر يروحوا يديروا هاد لا دوموند ديكزامبسيون ويعطوها لهم باش يوليو يخلصوا كوم دي ريزيدون. دونك هاد لاد ماشي واحد اللي يتكل عليها 100%. تمام احتمال ضئيل باش فوالا هادي بور l'université. Est-ce que on peut prendre nos enfants? Oui. Est-ce qu'on peut changer de statut touristique à étudiant? Non. هنا في كندا تقدروا ديروا لا دوموند. كاين هنا يجوا اوتون كو توريست يروحوا لي زيكول يديروا لا دوموند ما يشوف بعينه. يشوف بعينه فوالا يعطوا له لادميسيون يحط له دوسي تاعو يفي ميم لا دوموند تاع سي اكيو اون لين باسكو سي اكيو سي اون لين سما ديرها هنا ولا في الجزائر يخلص لي فري هنايا يخلص لي فري بالك يمد لهم اون ادريس هنا في كندا باش تلحقوا لا في رابيدمون. مي بور لو فيزا يقول لك ولي لبلادك تفي لا دوموند لتماك باش تجي. تسمى باش يشونجي ستاتيو دونك هنا باش تجي توريستيك وتعاود وتبدل لو فيزا تاعك سي با بوسيبل. سي با بوسيبل. Donc là, comment j'ai fait pour payer mes études? Bon, c'est une question un petit peu personnelle, mais j'ai déjà répondu à la question. Est-ce qu'on a eu des proches? Oui, on a eu des amis. On a eu un mois, le temps de stabiliser la ville. Est-ce que عجبتك مونريال ولا كيما كنتي تتوقعي ولا احسن ولا اقل؟ وي كيما كنت نستنى الحق جو سوي تري ساتيسفيت ما ندمتش الحمد لله. وكي جيتي في جويه اسكو سخانه ولا البرد كيما يقول لك كندا عام كامل البرد؟ لو بروميير جور كانت سخانه دايوغ كيستناونا قالوا لنا جبتوا معكم سخانه. مي ابري جو بونس كو هاد الصيف شويه ما جاش فريمون الصيف سخون كيما مالف. مي صافا بون دوكا واش انا في نوفمبر مازال ما حسيت هذاك البرد تاع كندا. دونك تناوي تدور عليا العام نقول لكم الا كندا مليحه ولا لا. تحكي على عام تحكي لنا كي تدي الدبلوم تاعك نعاودو نديرو فيديو معاك ان شاء الله. فوالا دونك اسكو لو سبونسور بورت لو ميم نون. انا في لو دوسي دو فيزا ما درتش غارون درت دوسي درت دراهم حتى دراهم قلت انا نخلص مي زيتود وحدي وما كونجوان اللي كان معايا هو اللي دار النات قال انا اللي جو في لا بروند اون شارج تو سكي لوكاسيون اي تو. Mais sinon, j'ai pas fait de garant. Mais même quand des personnes disent que je t'en donne des garants, même des amis ou des amis de la famille, ça passe. Mais chez les amis, le même nom. Et combien de temps pour le CAQ? Ça m'a pris 5 semaines pour avoir la réponse à le CAQ. Si on a fini les études il y a plus de 10 ans, est-ce qu'on peut faire les démarches? Bien sûr, l'âge ما يحوسوش على l'âge. تما واحد 60 سنه يقدر يجي يقرا. فوالا اكزاكتومون. دونك نورمالمون لي كيسيون سي تو. يعطيك الصحه اخت مريم على كاع هذه التوضيحات. لي مو تاع جروب دمونداو منك تقولي لهم كلمه اخيره ولا نصائح واش تنصحيهم؟ دونك واش نقول لكم بون انا صافي جوست 3 موا سور سي بو باش نهضر لكم فريمون على لا في هنا في كندا. Mais dans l'ensemble en 3 mois vraiment عجبني الحال. Je regrette pas du tout d'être venue. Au contraire عجبني vraiment الحال. يعني كان لا فاسيليتي دو في يعني اللي يحب يقدر هنا غير اللي ما ينجحش غير اللي ما يقدرش غير اللي ما عندوش لا فولونتي ما يعجبوش الحال. Sinon le conseil surtout pour les couples le conseil اللي نمديه لكم سي كي تجوا لهنا لازم تكونوا متفاهمين لازم في زوج تكونوا حابين ماشي باسكو هذا كيجي باسكو لا يتبع في الاخر. هنا كي تجوا لازم تكونوا فريمون في زوج موتيفي باسكو علاش يورا ديبا شغل هنا ديوي ديبا شغل لي با ماشي واحد ما يقولكش انت على جالك جيت وعلى جالك هاني خليت كلش وجيت واش داني تبعك فوالا. دونك هنا كي يكونوا في زوج متفاهمين ميم كي يجوزوا هذوك لي مومون ديفيسيل واحد ما يحصل فيه الاخر. وكونتخير هذا يعاود واحد يطلع المورال الاخر فوالا كي يكون واحد هابط له المورال الاخر يطلع له ان شاء الله ما يكونوش في زوج هابط لهم المورال فوالا باسكو ما يلقاوش شكون يطلع لهم فوالا. دونك فوالا دون لونسامبل نقول لكم يعني اللي يقدر يجي واللي يحب يجي جو فوز انكوراج فريمون.